پاک صحن میں چڑھتی رہی نماز۔ پروان پاک صحن میں چڑھتی رہی نماز۔ پروان پاک صحن میں چڑھتی رہی نماز۔ جانب کرب و بلا بڑھتی رہی نماز۔ جانب کرب و بلا بڑھتی رہی نماز۔ جانب کرب و بلا بڑھتی رہی نماز۔ واہ واہ۔ اور حیرت زدہ ہیں آج تک ساری عبادتیں۔ بہت اچھے۔ خنجر تلے حسین کو پڑتی رہی نماز۔ کیا بات ہے جی، خنجر تلے حسین کو پڑتی رہی نماز۔ درد لکھتا ہوں، لفظوں سے مرید کرتا ہوں، نیا شاعر ہوں، شاعری بھی جدید کرتا ہوں۔ تہاݙے اتوں اتوں نہ لنگھ ونڄے، تھوڑا میݙے والے پاسے دھیان ضرور رکھائے۔ قرآن غار حرا توں گھن کے، قدیر بھائی، قرآن غار حرا توں گھن کے تے ریزے ریزے تے اتریا ہے۔ واہ واہ۔ اے راز امت بھلیندی پئی ہئی، دوبارہ نیزے تے اتریا ہے۔ کیا بات ہے۔ اے راز امت بھلیندی پئی ہئی، دوبارہ نیزے تے اتریا۔ دوبارہ نیزے تے اتریا ہے۔ اور اے فیمیل ٹیچر کوں ساݙے سامݨے انہیں اثرات تقسیم کیتے ہیں، بڑی خوشی تھئی ہے۔ بہت۔ لیکن اساں کیونکہ بیک ورڈ علاقے چ رہنے ہیں، دیہاتی، ساݙے عورتاں دے ہتھ وچ ٻوہاری ہوندی ہے، تعلیم ہے کینا کہ ساݙے ہتھیں قلم تاں کوئی نہیں، نصیب نسلاں دا کیا لکھیندے۔ ہاں۔ ساݙے ہتھیں قلم تاں کوئی نہیں، نصیب نسلاں دا کیا لکھیندے۔ ہاں۔ ساݙے ہتھیں ٻوہاری ہئی پئی، نصیباں اتے پھریندے رہ ڳئے۔ ہائے۔ ساݙے ہتھیں ٻوہاری ہئی پئی، نصیباں اتے پھریندے رہ ڳئے۔ اور رب دی ذات دا ٻہوں احسان ہے، جیڑھی عورت ذات بݨائی ہس۔ رب دی ذات دا ٻہوں احسان ہے، جیڑھی عورت ذات بݨائی ہس۔ قدیر بھائی، جیکر ماں تے بھیݨ نہ ہوندی، مندا مرد کوں جھلݨا پوندا۔ جیکر ماں تے بھیݨ نہ ہوندی، مندا مرد کوں جھلݨا پوندا۔ اور سر تساں آہدے پئے ہاوے کہ او راز کھلسی۔ تے کوئی ایسا وݙا راز تاں کائے نہیں تہاݙے کولوں لکیا ہویا کہ وچھوڑا یار دا میری طبیعت راس نہیں کیتا۔ وچھوڑا یار دا میری طبیعت راس نہیں کیتا، میں کیوں آکھاں دوا دارو طبیباں خاص نہیں کیتا۔ اور ساکوں علم ہا ساݙی دھرتی کوں راہزن پئے لٹیندے ہن۔ ساکوں علم ہا ساݙی دھرتی کوں راہزن پئے لٹیندے ہن، اساں بس نندر کیتی ہے، اساں احساس نہیں کیتا۔ بہت خوب، بہت خوب۔ اساں بس نندر کیتی ہے، اساں احساس نہیں کیتا۔ اور او آکھے جان چاہیدی ہے، میں آکھے جان بسم اللہ۔ وکی بھائی، او آکھے جان چاہیدی ہے، میں آکھے جان بسم اللہ، اونکوں ہجھ ہا، میکوں پھر ہا، اساں بے آس نہیں کیتا۔ اور معمولی معاملے دے وچ کنارہ کر کھڑے میں توں۔ معمولی معاملے دے وچ کنارہ کر کھڑے میں توں، شکر ہے میں تیݙی تݙ تے وݙا کوئی ٹاس نہیں کیتا۔ شکر ہے میں تیݙی تݙ تے وݙا کوئی ٹاس نہیں کیتا۔ اور ملے جو کجھ گھدے سے چا محبت دی تجارت وچ۔ ملے جو کجھ گھدے سے چا محبت دی تجارت وچ، نفع نقصان دا اڄ تائیں کݙہیں وسواس نہیں کیتا۔ وچھوڑا یار دا میری طبیعت راس نہیں کیتا۔ میں کیوں آکھاں دوا دارو طبیباں خاص نہیں کیتا۔ اور یا رب سن حب الوطنی دے متھے رہبر کوئی سدھ نید لڳے۔ یا رب سن حب الوطنی دے متھے رہبر کوئی سدھ نیت لڳے، ڄاݨوں ٻئے دے ݙکھ کوں ݙکھ اپݨا، خودداری قومی ریت لڳے۔ اور ایندی ہار کوں اپݨی ہار ڳݨوں، ایندی جیت وی اپݨی جیت لڳے۔ صفاں سدھیاں کر باادب کھڑوں، ساکوں پاکستان مسیت لڳے۔